جی السلام علیکم ناظرین، ناگزیر ڈیجیٹل آپ کو دکھا رہا ہے کہ ان شہداء کے جنازے جو گزشتہ رات بھارت سرکار کی طرف سے، مودی کی موذیت کی طرف سے چوروں کی طرف کی گئی واردات کے نتیجے میں شہید ہوئے۔ مساجد پہ جو اٹیک ہوا وہ شہداء جو وہاں پہ بالکل نہتے معصوم شہری تھے، بچے تھے، خواتین تھی، وہ جو 26 کی تعداد بتائی جا رہی ہے، ان کو شہید کیا گیا۔ آج ان کی نماز جنازہ کا سلسلہ جاری ہے۔ استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون الله أكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله أكبر